کتابخانه مذکور به نام کی نامگذاری گردیده است؟ میخوایم از وقت پیشنهاد شده استفاده بریم. مرحمت 30 ثانیه برای فکر کردن میتونید یک جا فکر کنید. ثانیه آغاز شدن. سوال رو تکرار میکنم. این کتابخانه ولایتی بوده در مرکز ولایت سوخت شهر خوجند واقع گردیده است. کتابخانه مذکور به نام کی نامگذاری گردیده است؟ مرحمت وقت به انجام رسید. سر و رسا وقت به انجام رسید. یعنی سوال چنین پیشنهاد شد که کتابخانه ولایتی در ولایت سوخت شهر خوجند به نام کی نامگذاری کرده شده است. با سوالی پیشنهاد شده از دسته ما اکمل جواب میدهد. مرحمت اکمل. ما از دسته به خلاصه آمدیم که کتابخانه‌ای که در ولایت سوخت در شهر خوجند واقع گردیده است به نام کمال خوجندی نامگذاری کرده شده است. تخمین هم هست با فکرم در اینجا؟ بله کم تخمین. باغی کمال خوجندی هست مثلا در شهر خوجند، باغی که در مرکز شهر خوجند واقع گردیده است. این باغ است. اما باید فکر کرد. اما من احساس کردم که در اینجا تخمین هم استفاده شده است. شاید این کتابخانه به نام بابا جان غفورов باشد. بابا جان غفورов شاید دو واریانت شد. اگر یگان نفر دیگر نخواهد ایلوا کند پس میگیم خلاصه آخران. خلاصه من بابا جان غفورов. بابا جان غفورov. جواب درست رو میبینیم. جواب درست این کتابخانه به نام تاشخوجه اسیری نامگذاری شده است. متاسفانه. سوال یکم جواب درست. باید یک نفر از صحنه بازی بیرون شود. دسته ما را اعضای گروه اکمل ترک می‌نماییم. مرحمت اکمل. با خاطر که جواب درست دوباره همینه از صحنه بازی بیرون شد. سوال نوبتی با دسته دوستی ناحیه جیهون. قلعه موغ در کدام گوشه تاجیکستان جایگیر است؟ ما از وقت داشته استفاده می‌بریم. مرحمت 30 ثانیه برای فکر کردن. ثانیه آغاز شدن. سوال رو تکرار میکنیم. قلعه موغ در کدام گوشه تاجیکستان جایگیر است؟ مرحمت وقت به انجام رسید. از دسته به فکر آمدیم که از دسته ما به این سوال مهرانا جواب میدهد. مرحمت مهرانا. شهر پنجاکند. مرحمت سر و رسا از دسته انتخاب کردن شهر پنجاکند. یگان نفر اگر دیگر نخواهد ایلوا کنه میتونیم بگیم خلاصه. از دسته ما حسین به این سوال ایلوا میکنه. مرحمت حسین. با فکر من قلعه موغ در ناحیه درواز جایگیر است. در جایگیر شده است در ناحیه درواز. ناحیه درواز. ولایت مختار کوهستان بدخشان. شهر پنجاکند انتخاب کردن از دسته نه؟ نه. ناحیه درواز. مرحمت سر دسته شما چی میگی؟ ناحیه درواز ما همین جواب رو انتخاب نمودیم. خلاصه کنیم. بله. جواب درست رو ببینیم. جواب درست قلعه موغ در شهر استرافشان جایگیر است. متاسفانه جواب ندرست. یک نفر از صحنه بازی بیرون شود. دسته ما مهرانا صحنه بازی رو ترک میکنه. مرحبا مهرانا. ادامه بدین. سوال نوبتی با دسته نورآفری شهر نورک. 1400 سالگی کدام ارباب موسیقی تاجیک در سال 1990 قید کرده شد؟ باشد که از وقت پیشنهاد شده استفاده بریم. مرحمت 30 ثانیه برای فکر کردن. سوال را تکرار میکنم. 1400 سالگی کدام ارباب موسیقی تاجیک در سال 1990 قید کرده شد؟ این سوال مشکل نیست. ما در زیاد جو باید میکنیم. مرحبا وقت به انجام رسید. سر دسته
ба саволи пешниҳод шуда аъзои дастаи мо абдуҷалол ҷавоб медиҳад. марамад абдуҷалол. чуноне ки мо медонем яъне аз таърих бармеояд борбади марвазӣ яке аз оромишгарон ва арбоби мусиқии тоҷик ба ҳисоб меравад ки 1400-солагӣ вай дар соли 1990 қайд карда шуд. борбади марвазӣ. барои маълумот сардаста шумо чӣ мегӯяд? ягон нафар намехоҳад илова кунам? албатта илова ҳаст, меҳрангез мехоҳад илова намояд. марамад меҳрангез. соли 1990 дар ҷумҳурии тоҷикистон 1400-солагии арбоби мусиқӣ яке аз мусиқинавозони машҳури халқи тоҷик борбади марвазӣ ҷашн гирифта шуд. хулосаи мо борбади марвазӣ. борбади марвазӣ сардаста шумо чӣ мегӯед? хулосаи аҳли гурӯҳ борбади марвазӣ. борбади марвазӣ. ҷавоби дурустро мебинем. ҷавоби дуруст борбади марвазӣ. аҳсант. ҷавоб дуруст аст. идома медиҳем. саволи навбатӣ баъд дастаи дӯстии ноҳияи ҷайҳун. имсол дар чемпионати тоҷикистон оид ба футбол миёни дастаҳои лигаи якум ду даста номи якхела доштанд. шумо гӯед ки ин кадом дастаҳо буданд? махсусан ба дӯстдорони варзиш, махсусан ба дӯстдорони футбол ин савол бениҳоят саволи оддӣ аст. мо аз вақт истифода мебарем. дӯстони азиз, қайд кардан ба мо раст ки то ин лаҳза ба унвони барномаи мо ки мавсими сеюми барнома аст, зиёд нафарон албатта саволҳои худро равон мекунанд. яке аз албатта тамошобинони ҳамешагии барнома ва ин лаҳза ман миннатдории махсуси худро баён мекунам ба он нафаре ки муддати 3 сол мешавад ки саволҳои худро равон мекунад, саволҳои ҷолиби худро аз шаҳри кони бодом. марамад вақт ба анҷом расид. аъзои даста ба хулосае омадем ки аз дастаи мо ба ин савол муҳаммадҷон ҷавоб медиҳад. марамад муҳаммадҷон. дастае ки дар чемпионати лигаи якум иштирок намуданд дастаи ҳулбуки восе фаизқан. шумо мазмуни савол дарк кардида? ҳар ду даста як ном доштанд. аммо шумо номе ки номбар кардед онҳо дигар буданд. савол яъне дар чемпионати тоҷикистон яъне байни дастаҳои лигаи якум яъне ду дастае ки номи якхела доштанд, ҳар душон аз як ноҳия буданд. ин дастаи фаизқанди ноҳияи восе ва дастаи дигари он бошад дастаи ҳулбуки ноҳияи восе он бошад. хулосаи хунамин? бале. ҷавоби дуруст мебинед. ҷавоби дуруст равшани кулоб ва равшани зафаробод буд. мутаассифона шумо аз як ноҳия ҳаст, лекин номи даста бояд як ранг бошад. мақсади савол ҳамин гуна буд. мутаассифона як нафар бояд аз санаи бозӣ берун шавад. аз дастаи мо гулизор санаи бозиро тарк мекунад. марамад идома медиҳем. саволи навбатӣ ба дастаи нурофар шаҳри норак. мирзо турсунзода дар давоми умри худ бо бисёр ҷоизаву мукофотҳои давлативу байналмилалӣ сазовор гардида буд. ҷоизаи ордени кирил ва мифоди аз ҷониби кадом кишвар ба мирзо турсунзода тақдим карда шуд? агар шумо тарҷумаи ҳоли мирзо турсунзодаро хонда бошед, аз эҷодиёташ бохабар бошед, ин савол оддӣ аст. мо сари ҳар лаҳза ба ин чиз мехӯрем агар аз эҷодиёташ бохабар бошед. аз вақти пешниҳод шуда самаранок истифода марамад мебарем. 30 сония барои фикр кардан. марамад вақт ба анҷом расид. сарор аста? чӣ тавре ки ба ҳамаи мо маълум аст, мирзо турсунзода яке аз шоирони муосири тоҷик ба шумор меравад ки асарҳои машҳури вай ин достони ҷони ширин, яъне боз духтари ҳиндӣ, сари осиё ва дигар достонҳои машҳур доранд ва яъне мукофонида шудани ҷоизаи ордени кирил ва мефоди ба ин савол зоир мехоҳад ҷавоб диҳад. марамад зоир. аъзоини даста ба хулосае омаданд ки ба саволи пешниҳод шуда мирзо турсунзода дар давоми умри худ бо бисёр ҷоизаву мукофотҳои давлативу байналмилалӣ сарфароз гардида буд. ҷоизаи ордени килир ва мефоди аз ҷониби кадом кишвар ба мирзо турсунзода тақдим карда шудааст? аъзоини даста ба хулосае омаданд ки ин ҷоиза аз тарафи давлати афсонавии ҳиндустон ҷоизаи ордени кирил ва мефоди тақдим карда шудааст.
این فکر شماست. میباید فکر کرد. مرماد یگان نفر دیگر نمیخواد ایلوا کنه. خلاصه آخرین ما این کشور هندوستان. خلاصه آخرین این. جواب درست رو ببینید. جواب درست اردن کریل و میفودی از جانب دولت بلغارستان با میرزا تورسنزاده تقدیم کرده شد. متاسفانه جواب درست است. یک نفر از صحنه بازی بیرون شود. دسته ما رو مهرانگیز سر می‌نماید. مرحمت مهرانگیز. ادامه میدیم. سوال نوبتی با دسته دوستی نوحه جیهون. کدام دریا دو مرتبه خط اکواتور رو بریده میگذارد؟ من این سوال از دسته ما رحیم جان جواب میدیم. دریا که 2 مرتبه خط اکواتور رو میبرد این دریای کنگو ظاهر میباشد. کنگو. سر دستشون چی میگید؟ ما با فکر هم دسته خود روزی هستیم. خلاصه آخرون. خلاصه آخرون کنگو. کنگو. جواب درست رو میبینیم. جواب درست دریای کنگو است. ادامه میدیم. سوال نوبتی با دسته نوروفر. در اثر قابوسنامه عنصرمعالی کیکاووس چنین آورده شده است: ای فرزند بدان هر وقتی که سخن میگویی اول اندیشه کن، سخنی پرمضمون گوی که علامت نطقی است، سخنی معنادار است که انسان از یک جانور فرق میکند. کدام جانور را در نظر داشت عنصرمعالی کیکاووس؟ باشد که از وقت پیشین شده استفاده بود. مرا من 30 ثانیه برای فکر کردن. نه با منطقم تاکید کنید جواب پیدا است. وقت به انجام رسید. سر دسته عنصرمعالی کیکاووس اثر مشهور او قابوسنامه که به پسرش گیلانشاه بخشیده شده است. این سخنانی که وی گفته است در قابوسنامه آورده شده است و این سوال ما گلنگار میخواهد جواب دهد. مرحمت. این سوال عادی میباید کمی اندیشه کرد. در اثر قابوسنامه عنصرمعالی کیکاووس چنین آورده شده است: ای فرزند بدان هر وقتی که سخن میگویی اول اندیشه کن، سخنی پرمضمون گوی که علامتی ناطقی است، سخنی معنادار است که انسان از یک جانور فرق میکند. کدام جانور را در نظر داشت عنصرمعالی کیکاووس؟ به اندیشه اعضای گروه ما این جانور توتی میباشد. توتی؟ برای چی توتی؟ بسیارتر. مرحمت اعضای دسته میخواد ایلوا کنند. اعضای دسته ما ظاهر میخواد ایلوا. مرحمت ظاهر. ҳар яке мо медонем парранда яъне тӯтӣ метавонад ки сухан гӯяд, аммо наметавонад ки мазмуни онро дарк намояд. ва инсон метавонад ки бо анамон дарк кардани сухан ва мазмуну муҳтавои сухани хеш аз тӯтии сухангӯй фарқ карда бошад. ман аҳсан мегӯям. аҳсан. зоҳир анамин гуна мебояд саволро шаҳр дод, мебояд анамин гуна ҷавоб дод. хулоса охирон. خلاصه آخرین ما این توتی میباشد. توتی. جواب درست رو میبینیم. جواب درست توتی. واقعا جواب درست است. سوال نوبتی با دسته دوستی نوحه جیهون. 5 المنتی رو نمبر کنید که به شرف مملکت‌ها نامیده شدند. ما از وقت داشته استفاده می‌کنیم. مرحمت 30 ثانیه برای فکر کردن. سوال تکرار میکنم. 5 المنتی رو نمبر کنید که به شرف مملکت‌ها نامیده شدند. مرحمت. ما دسته ما از این به این سوال از دسته ما حسین جواب میدیم. مرحمت حسین. 5 المنتی که به نام اونها دولت ها بخشیده شدند. یک المنت اول امریکن امریکا، دوم روبینی روسیه، سوم گرمانیا، چهارم فرانسه، پنجم پولونی پولشا. شما اگر در این المنت ها یک اشتباه خورد هم باشه جواب قبول کردن نمیشود. میباید یک بار دیگر اندیشه خود رو فکر کرد. من الکی درک کردم که شما معلومات دارید، اما اگر یک اشتباه خورد هم باشه جواب قبول کردن نمیشود. من این سوال از دسته ما رحیم جان اعلام میکنم. مرحمت رحیم جان. پولونی پولشا، روبینی روسیه،
Америси Амрико, Германия, Франси, Фаронса. من قید کردم اگر یک اشتباهی خوردم باشد متاسفانه جواب قبول کردن نمیشود. خلاصه بخونیم همین روبینی جواب درست میبینیم. فرانسی با شرف فرانسیا، گرمانی با شرف گرمانیا، پولونی با شرف پولشا، امریسی با شرف امریکا و روتنی با شرف روسیه. متاسفانه جواب درست است. یک نفر از بازی بیرون شد متاسفانه. واسه دلانگیز سنا بزرگتر میکنه. مرحبا دلانگیز، اما من اصلا میگم برای اینکه که با سوال واقعا پاسخ داشتید. این آخرین سوال در بخش یکم برنامه بود. در بخش دیگه تنها یک نفر اشتراک میکنن. این حال برای شما 30 ثانیه پیشنهاد میگیرم برای فکر کردن و انتخاب کردن این نفری که در بخش حوزه جوابی انتخاب میکنن. مرحمت 30 ثانیه برای فکر کردن. وقت به انجام رسید. شروع میکنیم از دسته نوروفری شهری نورکی انتخاب میشه از میان شما در بخش زیر جوابی. با از اون دسته مسئله نمودیم در این بخش خودی من اشتراک می‌نمایم. سردار دسته از دسته دوستی نویای جیهون کی اشتراک میکنه در بخش زیر جوابی؟ با فکر اعضای دسته ما در این شرط دیوم یعنی در شرط زیر جوابی ما رحیم جان رو انتخاب نمودیم و در این شرط رحیم جان اشتراک می‌نمایم. خب رحیم جان و سردار دسته شما میتونید به نزد منبر بیاین دیگه میتونید به خاطر یکون گذارین. بخشی حاضر جوابی در این بخش برای شما سوال‌های بین نهایت عادی پیشنهاد می‌گردد به خاطر که وقت پیشنهاد می‌گردد. شما ماده است شروع می‌کنیم. نمایندگان کدام کسب قبل از شروع به فعالیت نخست به اسم گیپوکرات سوگند یاد می‌کنند؟ تیپ سوال تیپ طبیبان. جواب درست است. عباره بخت سفید به کدام معنی آمده است؟ اصلی مجازی لغوی؟ بخت سفید مجازی. جواب درست است. حصه نطقی که بجای اسم صفت و شماره استفاده برده میشود چی نام دارد؟ جانشین. ای بخارا شاد باشو درزی این مثال به کدام شعر تعلق دارد؟ ابو عبدالله رودکی. رودکی. جواب درست است. مؤلف داستان گوشتاس نامه کیست؟ گوشتاس نامه اسدی توسی. دقیقی. جواب درست است. یک نفر از بازی بیرون شود. شیرینکاری خلقی طلحق بیشتر قهرمان حکایه کدام ادیب است؟ طلحق عبید زاکانی. عبید زاکانی. جواب درست است. میرزا ترسنوده کدام سال عنوان عالی قهرمان تاجیکستان سزاوار گردید؟ 2001. سال 2001. جواب درست است. سوال آخرین در برنامه اگر شما جواب درست پیشنهاد کردید هر دسته برابر میشوید و اگر جواب نادرست پیشنهاد کردید غالبا نصیب دسته نوروفری شهری نورنگ میره. برای شما فهم است؟ بله. در حالت جواب درست پیشنهاد کردن هر دسته برابر میشه. البته سوال الهی به میون میاد. اگر نادرست پیشنهاد کردید پس غالب برنامه معین. شاعره کلاسیک تاجیک روبیای بلخی زاده کدام عصر است؟ عصر نو. عصر 10. جواب نادرست است متاسفانه. این آخرین سوال بر برنامه و تمام بینندگان از تلویزیون تاجیکستان البته شاهد هستند که در این برنامه تنها میان فرق یک سوال غالی برنامه اعلان گردید. البته دسته نوروفری شهری نورک. من اصلا میگم البته با کریم جان که در بخش